به وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد وآله وأصحابه أجمعين. واجب الاحترام حضرت علامه مولانا نذير احمد جمالي صاحب، حضرت مولانا امداد علي سڪندري صاحب، حافظ محمد علي قادري صاحب، ڊاڪٽر محمد اسماعيل لاکو صاحب، ڊاڪٽر محمد رفيق لاکو صاحب ۽ باقي عزيز دوستو، مسلمان ڀائرو، ميلاد مبارڪ جي هن بابرڪت محفل ۾ مون اوهان جي اڳيان قرآن ڪريم جي مشهور آيت سڳوري تلاوت ڪئي آ، جنهن جي مناسبت سان چند گذارشون پيش ڪندس. هڪ ته اوهان ڊاڪٽر محمد رفيق لاکو صاحب کان ٻڌو ته انهن جي عقيقن جو پروگرام هو ۽ سندن ننڍڙي جي قرآن ڪريم ختم ڪرڻ جو به سلسلو ان ۾ شامل هو. هنن عقيقي جي هن پروگرام کي ميلاد مبارڪ جو عنوان ڏنو. الله تعالي کان دعا آهي الله تعالي انهن کي دارين جون سعادتون نصيب فرمائي ۽ جن جو عقيقو هنن ڪيو آ الله تعالي انهن جي زندگي کي خوشگوار بڻائي، دنيا جي تڪليفن، آفتن ۽ مصيبتن کان انهن کي محفوظ فرمائي. مون جيڪا آيت توهان جي اڳيان پڙهي آ، مشهور آيت آ، الله تعالي ان ۾ فرمايو، ورفعنا لڪ ذڪرڪ، منهنجا حبيب اسان تنهنجي ڪري، تنهنجي خوشي جي لاء تنهنجي ذڪر کي بلند فرمايو آ. هن ٿڌي هوا ۾ اوهان ٿڌا نه ٿيو، بلند آواز سان سبحان الله چئو. لنگر به تيار آ. آئون آيس پيس ته ڊاڪٽر محمد اسماعيل ويٺو هو. چيو سائين توهان جو انتظار آ. مون چيو لنگر نه چي خلق ٺري پئي. مون چيو هي لنگر نه ٺري وڃي. واقعي هوا ٿڌي آ. اوهان به ٺرندا هوندؤ لنگر به ٺرندو هوندو. ڊاڪٽر کي چيو مون چيو ڏهين بجي تقرير ختم. چيو مهرباني ڪجو. بهرحال جيڪي چند مون کي گذارشون عرض ڪرڻيون آهن، لنبو چوڙو پروگرام ناهي، مختصراً مان عرض ڪيان ٿو. الله تعالي توهان اسان جي نبي صلي الله عليه وسلم جي ذڪر کي خود بلند فرمايو آهي. حضور جي ذڪر جي بلندي ۽ رفعت جو ذمو الله تعالي دنيا ۾ ڪنهن جي مٿان نه رکيو. هيتري ساري خلق آ، مخلوق آ، 18,000 جهانن جا قسم آهن. انهن 18,000 جهانن جي قسمن مان ڪنهن هڪ قسم جي ذميداري يا ٻن جي ذميداري يا تمام جي ذميداري الله ڪانه رکي ته توهان منهنجي حبيب جي ذڪر کي بلند ڪيو نه. ملائڪن جو گهڻو تعداد آ، انهن جي ذميداري ناهي، جنن جي ذميداري نه رکي وئي، انسانن جي نه، پکي، پکڙ، آسمان، زمينون، سمنڊ، درياء، دريائي مخلوق، فضائي مخلوق، خلائي مخلوق. آسمانن ۾ رهڻ وارا، زمينن ۾ رهڻ وارا، زمين آسمان جي وچ واري مخلوق، خدا ڪنهن جي به ذميداري نه رکي ته ڪو اوهان منهنجي حبيب جي ذڪر کي بلند ڪيو، ڇو؟ ان ۾ ٻه حڪمتون خاص طرح آهن، هڪ، ته مخلوق ڪيتري به گهڻي هجي پر آهي محدود. محدود آ، جي محدود مخلوق جي ذميداري رکي وڃي ها ته توهان ذڪر مصطفيٰ کي بلند ڪيو ته پوء هي به محدود آهن ۽ هي بلند ڪري به محدود انداز ۾ بلند ڪن ها، الله فرمايو مان پنهنجي حبيب جي ذڪر کي محدود نه ٿو ڪرڻ چاهيان، مان لامحدود آهيان تنهنجي ڪري پنهنجي حبيب جي ذڪر کي به لامحدود انداز ۾ بلند ڪرڻ ٿو چاهيان. غور آهي ته سڀئي سبحان الله چئو. ٻيو وجه مخلوق فاني آ، خدا کان سوا هر شيء تي فنا آهي. الله فرمايو، مان باقي آهيان، جي اوهان فانين جي ذميداري رکان، اوهان ته فنا ٿي ويندا، پوء جڏهن اوهان فنا ٿي ويندؤ، مخلوق فنا ٿي ويندي، خلق فنا ٿي ويندي، ته هنن جي فنائيء سان ذڪر مصطفيٰ بيهي وڃي ها. الله فرمائي ٿو، مان فانين جي ذميداري نه رکي، ڇو ته هنن جي فنائيء سان منهنجي حبيب جو ذڪر اتي بيهي وڃي ها. مان بيهارڻ نه ٿو چاهيان، مان رب باقي آهيان، پنهنجي حبيب جي ذڪر جي رفعت کي باقي رکڻ ٿو چاهيان. الله تعاليٰ پنهنجي حبيب جي ذڪر کي ڪيترو بلند فرمايو، ان جي حد الله قرآن ۾ بيان ئي ڪانه فرمائي. لهٰذا ڪنهن کي به حضور جي شان، حضور جي عظمت، حضور جي فضائل، حضور جي ڪمالات، حضور جي مناقب، حضور جي مراتب، حضور جي درجات، حضور جي شان، حضور جي فضيلت جي حد بيان ڪرڻ جي نه اٿارٽي، نه اجازت، نه ڪو ان جو اختيار، ڇو ته الله جڏهن پنهنجي حبيب جي ذڪر جي رفعت جي ڳالهه ڪئي ته ان جي حد الله بيان ڪانه فرمائي، جڏهن الله حد نه رکي آ ته ٻيو رسول الله جي شان جي حد ڪيئن بيان ڪري سگهندو؟ امام بوصيري تڏهن فرمايو. فرمايو ٿو فإن فضل رسول الله ليس له فإن فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفمي مولاي صل وسلم دائما ابدا علي حبيبك خير الخلق كلهم. چئو سبحان الله. فرمائي ٿو رسول الله جي فضل، حضور جي شان جي ڪا حد آهي ئي ڪونه ته پوء ڪيئن ڪو به انسان ڳالهائڻ وارو پنهنجي وات زبان سان حضور جي شان کي بيان ڪري سگهندو؟ حد کي بيان ڪير نٿو ڪري سگهي. الله تعالي ان جي حد ڪانه بيان فرمائي آ. لهذا ڪنهن وٽ نه اجازت نه ڪو اختيار جو چوي ته حضور جو شان توهان هيترو بلند ٻڌايو يا حضور جو شان توهان هيترو بيان ڪيو. جناب والا حد الله لڳائي ڪانهي، حد الله بيان فرمائي ئي ڪانهي ڪا، تنهنجي ڪري حضور صلي الله عليه وسلم جي شان، عظمت، فضيلت مصطفيٰ جي ذڪر جي بلنديء جي ڪا حد آهي ئي ڪانه. سبحان الله. جبريل آيو. قاضي عياض شفا ۾ لکيو آ، جبريل حضور جي دربار ۾ آيو عرض اچي ڪئي يا رسول الله! اوهان جي ذڪر کي الله ڪيئن بلند فرمايو آ، ان جا چند طريقا آهن جن سان توهان جي ذڪر کي الله تعالي رفعت عطا فرمائي. پهريون، الله تعاليٰ فرمائي ٿو، محبوب تنهنجي ذڪر کي اسان ائين بلند ڪيو آ، اين ذڪرت ذڪرت معي، حبيب جتي منهنجو ذڪر هلندو اتي تنهنجو به ذڪر هلندو. سبحان الله. خدا جو ذڪر ڪٿي هلي ٿو؟ شروعات ڪيو ڪلمي کان، توهان اسان ڪلمو پڙهندا آهيون لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم اهو پهريون ڪلمو آ، توحيد جو پهريون ڪلمو طيب، اسلام جو پهريون ڪلمو طيب آ، جنهن ۾ الله جي ذڪر سان گڏ رسول الله جو ذڪر آ. اگر ڪو به ماڻهو سو ڀيرا، هزار ڀيرا، لک ڀيرا، ارب ڀيرا، کرب ڀيرا لا اله الا الله پڙهندو رهي، مسلمان ڪونه ٿيندو، ڪفر جي پليتي ڪانه ڌوپندي، شرڪ جي نجاست ڪانه ويندي، اندر ان جو پاڪ ڪونه ٿيندو، ڪفر ۽ شرڪ جي نجاست پليتي ختم ٿيندي تڏهن جڏهن لا اله الا الله سان گڏ محمد رسول الله پڙهندو. ڀٽائي صاحب تڏهن فرمايو ته هر دم ڪن هر نام، ڌوئن ڏهاڙي ڌوتڙيا، من نه گڏيائون ميم سان، ڪوڙا ڪن ڪلام، ڪو بنا محمد ڄام، ڪم نه ايندو ڪو ٻيو. اسلام جو پهريون ڪلمو. هيڏي توجه ڪيو. الله فرمايو، جبريل ٻڌايو، يا رسول الله! الله فرمائي ٿو، محبوب جتي منهنجو ذڪر اتي تنهنجو ذڪر. ڪي ماڻهو چوندا آهن ته بابا توهان حضور کي وڌائي ڇڏيو آ، ملائي ڇڏيو اٿو الله جي ذات سان. نه جناب، ملائڻ جي معنيٰ اگر برابر سمجهڻ آ. معنيٰ الله وانگر، الله جي برابر سمجهون ٿا ته اهو غلط طريقو آ. اسين ڪڏهن به اهل سنت وارا رسول الله کي الله جي برابر نه سمجهندا آهيون. الله پنهنجي ذات ۾ به اڪيلو، خدا پنهنجي صفتن ۾ اڪيلو آ. الله جي ذات واحد، وحده لا شريڪ له، خدا جو ڪو شريڪ ناهي نه ڪو ذات ۾ نه ڪو صفتن ۾. مديني وارو الله جي مخلوق آ، الله جو رسول آ، الله جو ٻانهو آ، اسان حضور کي الله جي برابر ڪڏهن به نه سمجهندا آهيون. ها جيڪڏهن ملائڻ جو مطلب آ جتي الله جو ذڪر ڪيو اتي رسول الله جو ذڪر ڪيو ته اها بلڪل ڳالهه ظاهر آ، اسان جتي به الله جو ذڪر ڪندا آهيون ته مديني واري جو به ذڪر ڪندا آهيون چئو سبحان الله. پر اهو نظام اسان جو ناهي، اهو سسٽم اسان جو ناهي، اهو طريقو اسان جو ايجاد ڪيل ڪونهي. اوهان کي مان مثال ڏيان ٿو، اهو ٻڌو، اهو اسان جو طريقو ڪونهي، الله اهو پاڻ طريقو ۽ نظام رکيو آهي. ڏسو، پهرين ڪلمي جي اندر الله جي ذڪر سان گڏ رسول الله جو ذڪر موجود آ، ٻيو ڪلمو شهادت جو آ، الله جي ذڪر سان گڏ حضور جو ذڪر موجود آ. مؤذن جڏهن به ٻانگ ڏيندو آ، حضرت عبدالله بن عباس فرمائي ٿو، مؤذن جي پنج وقتي ٻانگ جي اندر الله جي ذڪر سان گڏ حضور جو ذڪر موجود آ. مقيم جيڪو اقامت چوڻ وارو، تڪبير چوڻ وارو آ، مڪبر جي تڪبير ۾ الله جي ذڪر سان گڏ رسول الله جو ذڪر موجود آ. خطيب خطبي جي لاء ايندو آ، جمعي جي خطبي ۾ هن الله جي ذڪر سان حضور جو ذڪر گڏ آ. عيدين جي خطبي ۾ الله جي ذڪر سان حضور جو ذڪر گڏ آ. امير الحجاج عرفات ۾ حج جو خطبو ڏيندو آ. الله جي ذڪر سان حضور جو ذڪر موجود آ. عرفات ۾ توهان منيٰ ۾ اچو، صفا تي اچو، صفا جي ٽڪريء تي اچبو آ، صفا واري جاء تي اچبو آ، بيت الله جو طواف ڪري، ان کان بعد ۾ مقام ابراهيم تي نفل پڙهي صفا تي ماڻهو ايندو. شريعت جو حڪم آ، بيت الله ڏي منهن ڪيو، الله جو حمد پڙهو، گڏوگڏ حضور جي مٿان درود پڙهو، حضور جي وسيلي سان دعا گهرو، ان صفا جي مٿان الله جي ذڪر سان حضور جو ذڪر موجود آ، مروي جي مٿان الله جي ذڪر سان حضور جو ذڪر موجود آ، عرفات ۾، مزدلفي ۾، منيٰ ۾، جڏهن جمرات کي پٿريون لڳايون وينديون آهن، حڪم آ، الله اڪبر چئي تان پٿري لڳائيندو پر حضور تي درود پڙهندو، معنيٰ جمرات واري ٽيم ۾ به الله جي ذڪر سان گڏ رسول الله جو ذڪر موجود آ. الله جي لاء خالص نماز عبادت اسان ادا ڪندا آهيون، ان خاص خالص نماز جيڪا الله جي لاء آ، ان جي اندر به الله جي ذڪر سان گڏ السلام عليک ايها النبي پڙهندا آهيون، تشهد جي اندر الله جي ذڪر سان رسول الله جو ذڪر موجود آ. هي ته دنيا جا مثال آهن. ذرا مٿي هلو، مديني وارا معراج جي رات مٿي سفر فرمائن ٿا. امام جلال الدين خصائص ۾ لکيو آ، شيخ عبدالحق محدث دهلوي مدارج ۾ فرمايو آ، حضور جڏهن مٿي ويا، آسمان جي هر در جي مٿان حضور فرمايو، الله جي نالي سان منهنجو نالو گڏ لکيل آ، آسمان جي هر در تي الله جي ذڪر سان حضور جو ذڪر گڏ آ، سدرة المنتهيٰ تي سدره وارو وڻ بيٺو آ، سدره جي معنيٰ آهي ٻير، اهو ٻير جو سدره وارو وڻ سدرة المنتهيٰ تي بيٺو آ، حضور فرمائن ٿا، سدره وڻ جي هر پن تي الله جي ذڪر سان گڏ رسول الله جو ذڪر موجود آ. حضور جنت ۾ وڃن ٿا، پاڻ فرمائن ٿا، جنت جي هر در جي مٿان، جنت جي هر دريء جي مٿان، جنت جي هر روشندان جي مٿان، جنت جي هر کڙڪيء جي مٿان الله جي نالي سان حضور جو ذڪر موجود آ. حضور فرمائن ٿا، حورن جي پيشانيء جي مٿان الله جي ذڪر سان حضور جو ذڪر موجود آ. ملائڪن جي ٻنهي اکين جي وچ ۾ الله جي ذڪر سان رسول الله جو ذڪر موجود آ. الله جي عرش جي پرن جي مٿان الله جي ذڪر سان گڏ مديني واري جو ذڪر موجود آ. اسان ڪونه ملايو آ، ملائڻ واري پاڻ ملائي ڇڏيو، چئو سبحان الله. ۽ اهو ذڪر اهڙو آ جيڪو ڪندو آ خدا ان کي سڪون ڏيندو آ. زور سان سبحان الله چئو. عرش ڪيڏو الله جو وڏو آ. الله ان کي پيدا فرمايو ته ان تي لکيو لا اله الا الله. الله جي ڪلمي جي جلال جي ڪري عرش ۾ حرڪت آئي، جنبش آئي، چرپر آئي، لڏڻ لڳو، ننڍڙو ناهي، ست زمينون ست آسمان، حضور فرمائن ٿا الله جي عرش جي اڳيان ائين آهن جيئن واريء جي وڏي ڀت هجي، منڊيء جو هڪڙو ڇلو هجي، اهو منڊيء جو ڇلو واريء جي ڀت جي اڳيان وڃي رکو. ڀت وڏي، ڇلو ننڍو. حضور فرمائن ٿا، ست زمينون، ست آسمان ڇلي وانگر آهن، الله جو عرش ڀت وانگر وڏي، جيئن ڇلي جي حيثيت ڀت جي سامهون هوندي آ، ستن زمينن، آسمانن جي حيثيت الله جي عرش جي اڳيان ائين ئي. وڏو الله جو عرش. جڏهن جنبش ۾ آيو، حرڪت ۾ آيو، لڏڻ ۾ آيو، الله قدرت جي قلم سان پنهنجي عرش جي مٿان لکيو محمد رسول الله. عرش کي سڪون اچي ويو. بلڪل عرش خاموش ٿي ويو. حرڪت بند ٿي وئي، لڏڻ بند ٿي ويو، چرپر بيهي وئي. حضور جي اسم لکجڻ سان عرش کي سڪون آيو. جڏهن الله جو ايڏو وڏو عرش حضور جي ذڪر سان، مصطفيٰ جي اسم سان، حضور جي نالي جي لکجڻ سان جڏهن ايڏي وڏي عرش کي سڪون آيو ته پوء مؤمنن جي دلين کي ڪيئن نه رسول الله جي ذڪر سان سڪون ايندو. ذڪر حبيب ٿيو جاري، فڪر ويا ٿي فاني. چئو سبحان الله. زور سان سبحان الله چئو. وڏي تقرير نه، مختصر ڪيان ٿو. لنگر به توهان کي کائڻو آهي ان آسري تي، ڀلا زور سان سبحان الله چئو. ذڪر حبيب ٿيو جاري، فڪر ويا ٿي فاني، جنهن ويل مڪي منجهه آيو، مير محمد جاني، الله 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 جهنم جي جلدي جهوليء ۾ جانب آيو، تنهن دم هر هڪ ساسي حمد و ثنا هيء ڳايو، چئو الله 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 جبريل ٻڌايو يا رسول الله الله فرمائي ٿو محبوب جتي منهنجو ذڪر اتي تنهنجو به ذڪر هلندو. ٻيو انداز، جعلت ذڪرک ذڪري، حبيب تنهنجي ذڪر کي رب فرمائي ٿو مان پنهنجو ذڪر بڻائي ڇڏيو. جيڪو ياد توکي ڪري اهو ڄڻ مون کي ٿو ڪري. ٽئين نمبر تي انداز رفعت ذڪر جو، جعلتک ذڪري، محبوب توکي، تون محمد خود تنهنجي ذات کي الله فرمائي ٿو مان پنهنجو ذڪر بڻائي ڇڏيو. اهي حضور جي رفعت، ذڪر مصطفيٰ جي بلنديء جا مختلف انداز آهن. اسان کي ڪير ائين نه چوي ته توهان آهيو ملائڻ وارا، اسان ملائڻ وارا ناهيون، برابر سمجهڻ وارا ناهيون، ها ذڪر ضرور ملائيندا آهيون، پر اسان ته ڀلا بينر تي لکنداسون، مسجد ۾ لکنداسون، مدرسي ۾ لکنداسون، اشتهار ۾ لکنداسون، ڀلا زمين ۾ ڪٿي لکي سگهون ٿا؟ آسمانن تي اسان جي پهچ ناهي. آسمانن جي درن تي ڪنهن لکيو؟ جنت جي درن تي ڪنهن لکيو؟ سدره جي پنن تي ڪنهن لکيو؟ الله جي عرش تي ڪنهن لکيو؟ ته پنهنجي ذڪر سان پنهنجي حبيب جي ذڪر کي الله پاڻ ملايو آ. ڀلا اهي ته توهان مثال ٻڌا. مٿي نه ڪو توهان ويا آهيو نه ڪو مان ويو آهيان. ڪتابن ۾ پڙهيو آ. پر هي الله جو قرآن اسان جي سامهون آ. زور سان سبحان الله چئو. قرآن پڙهو. توجه پهريان اوهان نه ڪيو هجي ته هاڻي توجه سان پڙهجو. ڏسجو ڪٿي ڪٿي الله جي ذڪر سان گڏ رسول الله جو ذڪر موجود آ. پوء ته اسان تي ڪير الزام نه هڻندو نه ته اها توهان ملائي ڇڏيو آ. ابا اسان ڪونه ملايو آ. اهو ملائڻ وارو اسان جو نظام ناهي، اسان جو سسٽم ناهي. اسان اهو طريقو ايجاد ئي ڪونه ڪيو آ. اهو طريقو الله جو پنهنجو خلقيل آ. الله پنهنجي ڪلام جي اندر ڪيتريون جايون آهن، جن جڳهن جي مٿان پنهنجي ذڪر سان گڏ الله پنهنجي حبيب جو ذڪر گڏ ڪيو آ. بس اهي آيتون مان اوهان جي اڳيان پڙهان ٿو، اوهان اهي ڳڻيندا وڃجو، پوء ڏسجو ته ڪيتريون آيتون آهن، اندازو لڳائجو آيتون ٿينديون پوريون، منهنجو بيان به ٿيندو پورو. ڇو ته سڀئي آهيو لنگر جي آسري تي، مان هونئن ٻن تڪيون ٻه ڪري آيو آهيان. ڇهين کان ستين تائين هڪ ئي جاء تي ڪيون. پوڻي. اٺين کان پوڻا نو مان ٻي جاء تي خطاب ڪيو. ختم ڪيم ته ڊاڪٽر جي گهنٽي لڳي. مان تقرير پئي ڪئي ته گهنٽي لڳي وئي. ختم ڪري مون ڪال ڪئي ته مان اچان ٿو. ظاهر آ وري مون کي صبح سان سوير يارهين بجي ڏهرڪي پهچڻو آ. رات جو ٺل پهچڻو آ. بهرحال ڳالهه ڪرڻ جو مقصد اهو آ ته چونڪه مهينو اهڙو آ جو مسلسل ماڻهو کي سفر ڪرڻو ٿو پوي. سو آيتون پڙهي هاڻي ڊاڪٽر ته چئي ٿو ٽئم هجي پر هاڻي ٽئم ايترو ئي ٿي ٿو. هاڻي وڌئون تڏهن ها جڏهن ٽئم ۾ گنجائش هجي ها، اسان ۾ به سڪت هجي ها، ٻه ٽي ڪلاڪ آرام ڪبو، چئين بجي وري هتان ماڻهو نڪري ويندو. درود شريف ڪو ڀيرو بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله ڏاڍا پڙهو صلي الله. وسلم عليڪ يا حبيب الله الله تعالي ارشاد فرمايو اهي مان آيتون ٿو پڙهان معنيٰ نه ترجمو نه رڳو آيتون پڙهان ٿو. جن ۾ الله جي ذڪر سان گڏ رسول الله جو ذڪر موجود آهي. سبحان الله. الله تعالي ارشاد فرمايو لتؤمنوا بالله ورسوله چئو سبحان الله. سبحان الله. لتؤمنوا بالله ورسوله آمنوا بالله ورسوله الذين آمنوا بالله ورسوله اولئک الذين يؤمنون بالله ورسوله اطيعوا الله واطيعوا الرسول اطيعوا الله ورسوله من يطع الله ورسوله وان تطيعوا الله ورسوله يا ايها الذين آمنوا استجيبوا لله وللرسول ومن يعص الله ورسوله. زور سان سڀئي چئو. اڳتي ٻڌو الله تعالي فرمايو ان الذين يؤذون الله ورسوله براءة من الله ورسوله من دون الله ولا رسوله واذان من الله ورسوله انه من يحادد الله ورسوله ان الذين يحادون الله ورسوله الذين يحاربون الله ورسوله قل الانفال لله والرسول فردوه الي الله والرسول سبحان الله پنهنجي ذڪر سان الله رسول جو ذڪر پاڻ ملايو آ چئو سبحان الله الله پاڻ ملايو اسان کي ڪير الزام ناڻي اڳتي الله تعالي فرمايو من يشاقق الله ورسوله ذلک بانهم شاقوا الله ورسوله ما آتاهم الله ورسوله سيؤتينا الله من فضله ورسوله انهم كفروا بالله وبرسوله اغناهم الله ورسوله الذين كذبوا الله ورسوله وسيرى الله عملكم ورسوله واذا دعوا الي الله ورسوله وصدق الله ورسوله. اهو اسان ملايو آ. ظاهر آ اسان جي پهچ قرآن تائين ناهي، معنيٰ ان ۾ ڪا تبديلي اسان آڻي سگهون نه، ڇو ته الله جو ڪلام آ هر تحريف کان پاڪ، تبديل تبديلي کان پاڪ، ان جو محافظ الله پاڻ آ، پنهنجي قرآن جي اندر الله پنهنجي ذڪر سان پنهنجي حبيب جو ذڪر فرمايو، چئو سبحان الله. اڳتي ٻڌو، الله تعاليٰ فرمايو، ان ڪنتن تردن الله ورسوله ومن يقنت منڪن لله ورسوله اذا قضي الله ورسوله لا تقدموا بين يدي الله ورسوله وينصرون الله ورسوله ولله العزة ولرسوله ما وعدنا الله ورسوله. اسان نه ملايو آ الله جي ذڪر سان رسول الله جو ذڪر اسين ڪونه ملايو آ نه ڪو ملائيندا آهيون برابر ته سمجهون ڪونه ٿا الله ملايو آ تنهنجي ڪري اسان ملائيندا آهيون الله نه ملائي ها اسين ڪونه ملايو ها اسين تڏهن ٿا الله جي ذڪر سان گڏ رسول الله صلي الله عليه وسلم جو ذڪر مبارڪ ڪيو ان جي لاء جو الله تعالي هر جاء تي هر جاء تي الله پنهنجي ذڪر سان گڏ پنهنجي حبيب جو ذڪر ملايو آ ۽ قرآن ڪريم جي اندر بيشمار جڳهون آهن تڪرار واريون آيتون جيڪڏهن پڙهجن ته ان جو اڃا انگ ۽ تعداد وڌي ويندو. بيشمار اهڙيون جايون آهن جتي الله پنهنجي ذڪر سان گڏ پنهنجي حبيب جو ذڪر ملائي ڇڏيو آهي. خلق سي اولاد.